کائنا، گھوٹ صاحب میݙے نال کائنی الیندے پئے۔ تے تساں سارے نال نال رہوݨے، چینل کوں سبسکرائب کرݨے، میں ویندا پیا ہاں، ٹھیک ہے؟ ملدا وی نہیں میں۔ السلام علیکم سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اختر ولاگ 786۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ سیٹ وے؟ سنگت ویڈیو دا آغاز شروع کریندے پئے سے، ویڈیو بݨیندے پئے سے۔ تے اڄ تہاکوں شاہ صاحب دا دکھڑا سݨاوݨے۔ شاہ صاحب میکوں ول ول فون کیتے، آکھے میں کنے آ ہوٹل تے۔ او کوئی شو کیس رکھی پئے، پتہ نہیں کیا، کوئی موبائل دا چکر ہے، او وی کاؤنٹر، کاؤنٹر۔ موبائل والا کاؤنٹر ہے۔ اچھا، تے آہدے میݙا او ݙکھا کوئی ویور کوں، مطلب او گھنن شاید۔ تے تساں سارے نال نال رہوائے سنگت۔ تے شاہ صاحب کوں تہاکوں ملویندوں۔ شاہ صاحب دی ویڈیو وائرل وی تھئی ہئی۔ تے شاہ صاحب ٻہوں اچھا بندہ ہے، غریب بندہ ہے، اوندی سپورٹ وی کرݨی ہے۔ تساں تاں ساݙی سپورٹ کریندے پئے ہو، شکریہ، تھینکس، مہربانی ہے تہاݙی۔ تساں کجھ آکھسو؟ سلام کرسوں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اختر بھائی محنت ڈھیر ساری کریندے پئن، ماشاءاللہ، اللہ انہیں کوں کامیاب کرے۔ رات نال ݙینہہ۔ چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، دوستاں نال شیئر وی کرو۔ سنگت دے اکھیں سڄیاں ودن رات دے 2، 2 وڄے تئیں، اور سارا ݙینہہ میں تہاݙے سانگوں بھڄدا دھرکدا۔ بڑی محنت کریندے، اللہ انہیں کوں کامیاب کرے، اللہ ترقیاں ݙیوے۔ آمین، آمین۔ تعاون کرو، تہاݙے تعاون دے نال۔ اے بندہ ویندا پئے ساݙا دکاندار ہے، پرچون دی دکان ہے سئیں، سودے ساکوں کائنی ݙیندا ادھارے۔ کیا آہدے پئے ہو سئیں؟ کیا آہدے پئے ہو؟ میں خرچہ ݙتے ہوئے ہوں، پر نمبی آ ݙتے ہوئے۔ اچھا، ݙیندے پئے، خرچہ ݙیندے پئے۔ نوکر سئیں، نوکر۔ سنگت دے پٹرول بھرویندا پیاں۔ اے تھوڑا جیہاں۔ کل والا میݙا چھوٹا بھرا ہے وے، اے اتھوں سمجھ گھنا ہے۔ تے اے ول ول آہدا پیا، میݙی ویڈیو بݨوا یار، میݙی ویڈیو بݨوا۔ ان سنگت کوں سلام کر۔ السلام علیکم۔ زور دا لا۔ السلام علیکم۔ ٻیا اڳوں تے۔ اڳوں تے کجھ نہیں۔ ٻیا سنگت ٹھیک ہے، ڄلدے تہاکوں علی پور دا ماحول ݙکھیندوں۔ ولا ول آسوں سئیں۔ سنگت پڄ ڳیا استاد عامر دی دکان تے۔ اے ݙیکھو سئیں۔ استاد عامر اندر او ٻیٹھن، اے ٻیٹھن۔ اے اوندا پارسل پہنچ ڳئے۔ تساں سنگت ایویں نال نال رہوݨے، میݙے نال نال۔ ٹھیک ہے سنگت، اے جوان دا پارسل ہے۔ سنگت، تساں ایں بندے کوں تاں پہلے ݙٹھا ہوسو اور ایں بھائی جان کوں وی ݙٹھا ہوسو۔ اے گھوٹ صاحب ہن، اے چڑھویا ہن، چڑھوئے بھائی جان ہن۔ تے ہیں سئیں کوئی انٹرویو تاں ݙیو چا، میں تھوڑا جیہاں میں الواؤ چا۔ شادی تے توں میں شرمیندا رہ ڳئیں، گھوٹ ہاویں، ہݨ تاں چلو نہ شرما، گھوٹ کوئی تاں ختم تھی ڳئے۔ ضرور، ضرور الاؤ چا۔ الحمدللہ سئیں، اساں فی الحال ہݨ نکمے ودوں، اڄ کم کائنی ساݙا۔ انشاءاللہ جیلے کم ہوسی تہاکوں سݙیسوں، ضرور حاضری ݙیسوں۔ سئیں اساں تہاݙا نمبر آکھو نا سٹو ݙے۔ تابعدار سر، تابعدار، ضرور۔ گھوٹ صاحب سنگت نہیں الیندا پیا، اونویں بالکل شرم کیتی ودے، نہ تاں بندہ ہوندے چلو الیندے، ہݨ تاں شرم نہ کرے۔ تے ایں بھائی جان کوں ݙکھا، اے کیا کریندا کھڑے؟ پچھو سئیں، ݙساؤ بابا۔ دادا کیا کریندا کھڑیں؟ اتے منہ کر تے آکھ، بجلی دا جوڑ لیندا پئیں۔ چلو میری سنگت کوں بائے بائے کر جا۔ ہاں۔ سنگت اے ݙیکھو سئیں، اے ساݙے پاکستان دی عوام دا کم چیک کرو۔ سیڑھیاں بݨائی کھڑے سئیں۔ سنگت، میں کیا وینا، گھوٹ صاحب میݙے نال کائنی الیندے پئے۔ تے تساں سارے نال نال رہوݨے، چینل کوں سبسکرائب کرݨے، میں ویندا پیا ہاں۔ ٹھیک ہے؟ ملدا وی نہیں میں۔ سنگت شام تھیندی پئی وے تے میں موٹر سائیکل تے ونڄݨے گھر دو۔ سفر چنڳا بھلا پئے، میں علی پور آیا وداں۔ تے اڄ دی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب کرائے۔ تے ول ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔